ابا ڳالهه ته ٻڌو، وحيد هڪڙي جو گهر ڪاٿئون آ؟ ماسي هي اٿو نه گهر. هي گهر اٿس؟ بس مهرباني تنهنجي با مهرباني. اڙي گلان پنڌ ته پئي آن پر هاڻي آهي ته وڏو عاشق مزاج، سڄو ڏينهن ڳٽ ڳالهيون ته ڳوليندو آ، مان به سرخيء ذري هنئي اٿم. هاڻي هڻانس گهنٽي، هو اڳي ئي آهي حسن جو پوڄاري، مان حسن پرست آهيان، پوء الله خير ڪندو. بس هاڻي پنڌ پئي آن ته پوء ڏي قرباني گلان. اڙي گلان تون ڇا ٿي ڳالهائين اهو اڇي مٿي ۾ سرخيء ذرڙي ته هنئي آ، دماغ منهنجو به ڪم نٿو ڪري. وڏو ماڻهو آ، پيو هوندو ستو، رات جو فنڪشن تي ويو هوندو. بس ڙي امڙ ڇا ڪجي، الله ڏنو اٿس. آيو بابا آيو. آهي ته پلال جي بيڊ تي سمهارڻ جهڙو. سلام عليڪم. وعليڪم السلام. ماسي گلان خوش بس آن. خير خير تنهنجا ئي پئي وتا پتا ڳوليندي پهچي ويس خير سان. پلال جي بيڊ تي تون به ڪاڪي آن. ها بس آهيان ته مان به پلال جي بيڊ. ها. بسم الله بسم الله. ماسي گلان منهنجي غريب خاني تي آئي آن ڀلي ڪري آئين. ابا لک قرب لک قرب مهرباني الله سائين مهرباني. آباد ڪرئي. ويهه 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 ماسي ها. گلان ويهه. ٻيو ڇا حال احوال آ خوش آن. پري ئي رهو پر خوش هجو نه آباد پري هجو. ڪٿي آهيون هي تنهنجي دل ۾ آهيون هي ڪراچي ڪڏهن. پڇائيندي پڇائيندي منهنجي دل ۾ ته هئين نه. بابا سڌو آ صفوران تي اچ رمجھم چورنگي آهي بس رمجھم. اهي رمجھمون ومجھمون آئون ڪونه ڄاڻيان با مان پڙهيل ڪاٿي رمجھم آهيان. ٽاور کان کٻي ها. هٿ تي ڊبل روڊ نڪري ٿو ڪنهن کان به پڇا ڪر پوسٽ آفيس ورڪر سوسائٽي ها بس ٻاهر ائين گارڊ هڪڙي ويٺا کان آهن. پڇيوسين ته بابا اسان کي وحيد هڪڙي سان ملڻو آ. ها. اهو در تائين وتيون آيو. مهرباني ان جي به تنهنجي به مهرباني توکي ماسي. ته جڳ ٿو سڃاڻي الله جي با سڄي مهرباني. دنيا ٿي سڃاڻي توکي. الله جي ها مهرباني آ. تڏهن ته گلابي پنڌ پئي نه ته اسان جي سنڌ جي شخصيت هيء جيڪا آهي ته مان هن سان ملان. تنهنجا ڪلام ڏاڍا ٻڌندي هيس. ڪهڙا ها. ڪهڙا ٻڌا ٿي؟ سڀ ڪلام نه بنگلو گهري ٿي نه ڪو ڪار گهري ٿي اڄ ڪلهه ته هر ويلي دل وحيد هڪڙو گهري ٿي. چڱو ڪيل مان يار يار ڪريانس مان هتي ڪهاڙي کڻي ڇوڪري کي چوانس. نه مان ابا انهن ڪمن کان گلان پري آ جو يار وري ڪري. به وحيد گهري ٿي سٺي ڳالهه. وحيد گهري ٿي ته وحيد پنهنجو ابو آ ٻچو آ ڇو. صحيح صحيح ٻيو خوش ها آن. خير خير چاڪ شڪر آ. چڱي ڀلي ها آن. بس وڏو بنگلو هڻي ڇڏيو ٿي با الله سائين توکي خوش رکي آمين آمين آباد دعا اهي رکي ها. دعائون توهان جون نه پرستارن جون دعائون سنڌ واسين جون دعائون گهر وارن جون. پرستار ته ڏس نه هاڻي مان چوان ٿي ته هاڻي بس مان ڪلام نه ڳائيندس مان سهرا ڳائيندس. سهرو اهڙو لکيو اٿم آء. ها بس اهڙو مان کي لکيو سهرو اٿم. لکي ڏي جنهن گلا جنهن پر شاديء ۾ وڃي محفل ۾ وڃي ته بس. انشاء الله ڌوم مچندي سڄي سنڌ ۾ ۽ اهو سرپرائز آهي سنڌ واسين لاء مان توهان جي لاء اهڙو سهرو لکندس جو ائين واه واه ٿي ويندي. بس الله سائين خوش منهنجي اڱڻ تي رکندي. آئين آهين ني توکي آئون گفٽ ٿو ڏيان بس. مان صدقو وڃان الله سائين توکي خوش رکي آباد رکي بس منهنجون دعائون ٿي گلان جون اڏجي وين آمين. باقي هاڻي جي پرڻايانء ها. ته وري پوء سجهن ٿيون ته وري پوء تنهنجا سالا به آهن تکڙا ڪجهه طبيعت جا ته وري پوء وتن گلان گلان ڪندا ته ڪاٿي آئي آ. ڪاٿي هروڀرو ڏس نه هاڻي جهيڙو ٿي پئي. جهيڙو جهيڙو ٿي ها. پوندو. ماسي گلان هڪڙي ڳالهه پڇانء سهرو ته تنهنجي لاء مان لکيو آ پر تنهنجو آواز پهريون ٿورو ٻڌڻو پوندو ته ڪهڙي ڪرنٽ ٿو تنهنجي آواز ۾ اچي، ڪهڙي فيلنگ آ، بيسي آ، شارپ آواز آ تنهنجو، ڇا آهي، ٿورو آڊيشن ٿيڻ کپي. ابا مان صدقو وڃان هاڻي ڪرنٽ ته ويا غلام ختم ٿي جيڪي ڪرنٽ هيا باقي توکي آواز مان ٻڌايان ٿي ها او جيڪر ويجهو هجين توڏي هر هر اچان راڻل ڏاڍو پري توڏي ڪيئن مان اچان سهڻل ڏاڍو پري توڏي ڪيئن مان اچان. هي ته زبردست سهرو ڳائين ٿي آواز به تنهنجو ڀلو آ ۽ ان ٽون ۾ ڳائجانء ٻيو ها ٽون ڀا ٽون ته ٽون اهو گلان جو ڪجانء اهو ئي آ. باقي جيڪا چارج جي ڳالهه ڪرين ٿي نه اڄڪلهه بيٽريون به چارج ٿين ٿيون سولر تي سولر جي پليٽ هڻان ڇڏ چارج ٿي ويندي. بس ابا هاڻي سولر تي ئي ڪم هلندو باقي ڪراڙو ته ويو منهنجو گذاري. الله علي هن عمر ۾ پوء ماسي تون شادي لائق ته اڃا به آهين. نه ابا هاڻي شادي ڪهڙي سيل ئي سڙي آ گلان جا هاڻي ڪهڙيون شاديون. نه نه وري به ٽراء ڪري ها ڏس. نه بس هاڻي مان سهرا ڳائيندس مون سان تون اها ڪر هيلپ. نه ها بلڪل بلڪل منهنجي الله پڇا سائين توکي خوش رکي آمين آباد رکي. آمين. وڏا فنڪار تو ڪڍيا بابا. مان ڪڍيا؟ ها وڏا بابا جنهن کي تون شاعري ڏين ته اهو اڏجي ويو شاعري نه. ڏيان نه ها باقي نه. ڪڍيا ڪي ڪڍيا ڪيئن؟ ابا اهي ڪڍيا نه اڇا. اهي جو چپ ويٺا تون شاعري نه ڏين ها ها. تنهنجون شاعريون ته ڏس نه ڪهڙيون آهن. هو ته وري چون ٿا نه اسان وئي ته ڪڍيو اسان ڪڍيو نالو. نه نه اهو پوء ائين ٿيندو آ نه. ها. ها اهي هون ته جي ابا ۾ هن مٿي سلام نه ڪيو. مٿي سلام نه ڪيو. ها اهي اهي ٿي انهن ۾ شامل ٿي صحيح ها. صحيح. باقي هاڻي تنهنجي شاعري ته زبردست آ اهو جيڪو ويچارو ماستر ڳايو. ها. ويڙهو ويران ٿي ويو. منهنجو ويڙهو ويران ٿي ويو. اهي ماڻهو الائي ڪاڏي هليا ويا. اهي ماڻهو الائي ڪاڏي هليا ويا. قرب ڏيندا ها جيڪي سڏي. سڀ سنڌي فنڪارن تمام سٺي شاعري ڳائي آهي. سڀني جو ٿورائتو به آهيان. ۽ شمن کي به تون زبردست چاڙهيو. ها. ها. وري چاڙهيو. آواز هن جو. ها. باقي محنت تنهنجي. ها. ها ٻيا به فنڪار آهن. نه شمن صاحب منهنجو محسن آهي. فنڪار آهن فنڪاريون آهن. ها. ها. شمن صاحب منهنجو محسن آهي. سڀ فنڪار سنڌ جا سٺا ها آهن. شمن ته هاڻي اسان جو هڪڙو سنڌ جو ليجنڊ آرٽسٽ آهي. ليجنڊ ها انگريزي مان کي نٿي اچي ابا. بس سکي وٺ ني. ها بس چوان ٿي ته هاڻي سکان. صدقو وڃانء ابا جي جي. تون اهو لکي ڏنو شمن علي ميرالي کي ليجنڊ کي ها. ته مون کي جان جان چئين ٿو. ها. ٻڌئي ۽ لغڙ اڏارڻ جي بهاني ڪوٺي تي چڙهي آيم يار جي ديدار لاء وري تو هو ڳايو اهو منهنجي پوپري تون آن منهنجي گل گل پري پري تون تون آن ها. بس هاڻي مان کي به پوپري ڪري ڇڏ گل پري ڪري ڇڏ تون جنهن ۾ هٿ وڌو نه شيء ۾ ها. ته بس اهو ته چون ٿا ته وري پوء ڇا ٿو ٿي وڃي تو ۾ هٿ هٿ وجهان تو ۾. مان ۾ تون هٿ وجهندين مان ته هاڻي سڀني جي امڙ آن ماسي گلان هاڻي ها. ائين نه ڪر. ها. اهو جيڪو امڙ چئي وري ڪم خراب بس ڪندي. هاڻي مان کي خبر پئجي وئي ته تنهنجون به ڪجهه لاما لڙن ٿيون ته پوء هاڻي ڪنداسين دوستي پوء اها ڪهڙي وڏي ڳالهه ها آهي. اها ڳالهه ڪر ها بس دوستي اها ڳالهه پوء. دوستي سڪ واري ڪبي محبت واري ڪبي غلط دوستي نه ڪبي. بلڪل ڏس نه محبت ته هئي نه. دوستي ٿي سگهي ٿي محبت ٿي سگهي ٿو پيار ٿي سگهي ٿو اولاد سان به ٿي سگهي ٿو بلڪل ٿي سگهي ايمان ٿو. سان ٿي سگهي ٿو ماڻهو غلط ڇو ٿو ان کي ماڻهو وٺي. سوچين ٿا پيا تنهنجي محبت ۾ مان ڪاٿئون پنڌ پئي آن. تنهنجي مهرباني مان تون چيو مون کي ڀلي وڃڻو آئين آ. ڀلي آئين ڀلي تنهنجو پنهنجو گهر آ جڏهن دل چوئي هلي ايندي ڪر پوسٽ بس آفيس مان ورڪر چيو وحيد سوسائٽي ڏي وڃڻو آ مون کي جيڪو به ها. پڇندينء نه رڪشي واري کي چئو ٽيڪسي واري کي چئو پنهنجي گاڏي اٿي. دنيا ٿي توکي سڃاڻي ها با بس ڪير نه توکي سڃاڻي ها بس بس نالو کڻ وحيد هڪڙو ها ها بس جي نه پوسٽ ته به ڪلام ٻڌائينديمان پاڻهي رڪشي وارو رڪشن ۾ تو هلن ٿا جيڪا نه. هاڻي ڳالهه ڪئي. رڪشي ۾ ڪلام هلي پيو نه تنهنجو. اڇا هلي پيو نه ها. ها ان کي چئو ڀائي نه. منهنجي گل پري تون آن انهي رڪشي ۾ چڙهيس ها مان بس چيو هي مون کي صحيح پهچائيندو. هتي صحيح ها. پهچائيندو ها. مان کي مون کي وحيد هڪڙي جي گهر وٺي هل مان کي سهرو لکرائڻو آ. مهرباني ماسي تون آئين آ منهنجون اکيون ٿڌيون ٿيون. بس الله سائين توکي آباد رکي خوش رکي. ها. هاڻي تنهنجي شاعري پنهنجي جاء تي وري هاڻي تون ڳائڻ شروع ڪيو آ. جي. اهو به تو دنگ ڪري ڇڏيو آ. سٺو ڳايو آ نه وڻن ٿا. ڏاڍا سهرا ٻهرا ماڻهن کي ٺاهي ٿو ڏئين پاڻ ڳائين ٿو وري محفلن ۾ توکي محفل به هڪڙي شيخن واري واهه جو لڳي. پاڻ گڏ هياسين خيرپور. ها مان به اتي هيس. اياز شيخ صاحب جي اياز مهرباني. شيخ صاحب ها وٽ. ان جي ڀاء جي شادي هئي. ها بس ڀاء صدقو وڃان اڄ ته مون کي جيڪو آ نه توکي ڏسي پينگهي ۾ هڪڙو اچي ويو ڪلام ياد پرين پينگهن ۾ پينگها محلن ۾ لوڏڻ واريون لک. منهنجي دلبر کي مولا ڏجانء ڏک هي منهنجو ئي ڳايل آ ماسي ها ها لکيو بس به ابا هاڻي تون وڏو مشهور ٿي ويو اهو آن وڏو لکيو فيمس اهو ٿي توکي ويو آن. ٻڌايان ته لکيو به مون آهي ڳايو به مون آهي سپر هٽ آ ڪشش ٽي وي تي هلندو هيو ها ها سپر ڪشش تي ها ٻڌم مان. ڪشش ڪسس نه ڪشش ٽي وي. ها اها ابا مان کي هاڻي ڪهڙي خبر. اها ان تي ۽ سپر هٽ گيت ٿيو پنهنجي دور جو اڃا تائين به ماڻهو فرمائشون ڪندا آهن پروگرام جتي ويندا آهيون نه ته هي فرمائشون ڪندا آهن ڇو ته گهوٽ سامهون اچي ويهندو آهي پوء اسان ان کي ڏسي چوندا آهيون ته پرين پينگهن ۾ پينگها محلن ۾. پينگها محلن ۾. ها اڄ تون محلن ۾ ويٺو آن. الحمدلله. ها پينگهي تي لوڏڻ واريون لک اڄ توکي گلان ئي لوڏيندي ڀا. ها. ماسي گلان ڀلا ٻڌ هي رشتن ٻشتن جو شروع ۾ ڪم ڪندي هئين وري پوء ڳائڻ تي اچي وئين اهو چڪر ڇا آهي؟ ابا اڄڪلهه ڏسين ٿو نه رشتن جو ڪم ڏاڍو گهٽ ٿي ويو آهي. ڇو؟ هي واٽس اپ اچي ويا آهن، موبائليون اچي ويون آهن، ميسيج انهن تي جيڪي عشق ۽ شاديون ٿين ٿيون ها. ها ۽ آهن به اهي شاديون ناڪام. شادي اها جنهن ۾ وڏڙن جو راز هجي، ماسي گلان وچ ۾ پئي، گهوٽيتا به ڏسي، ڪنواريتا به ڏسي پوء اهو رشتو طئي ٿئي ته اها شاديون پائيداريء واريون اهڙيون جيئن منڊيء تي ٽڪ. ٽڪ. ها. ڏسو ماسي گلان جيڪو چوي ٿي ان تي عمل ڪيو ته پنهنجي وڏڙن کي وچ ۾ ويهاريو، جيڪو توهان کي جيڪڏهن پسند آهي ڇوڪري يا ڇوڪرو، انهن مائٽن تائين ڳالهه پهچايو، اها ڳالهه ڀلي ٿي ڪري. ها ڀاء اها ڳالهه ڇو ته ضروري آ. اصلاح ڪجي. ها نه. مزاح ۾ به ڪجهه اهڙيون شيون چئي پيش ڪرين ٿي تون. مان پهرين به هڪ اڌ ڪلپ ڏٺي جنهن ۾ تون اها ڳالهه ڪئي مون کي ڏاڍي خوشي ٿي. ڀلا هاڻي اهو تون ٻڌاء مان کي، تون فنڪار به ڀلو آن شاعر به، تنهنجو فنڪار پسنديده ڪهڙو آ؟ منهنجو پسنديده فنڪار ته شمن علي ميرالي صاحب آ. ان کان پوء ماسٽر منظور، غلام شبير سمون. بلڪل اهي منهنجا ها. پسنديده فنڪار گهڻو مان انهن کي ٻڌندو آهيان. تمام سٺا فنڪار. عابده پروين ميڊم عابده پروين آهي، حميرا چنا صاحب آهي، صنم ماروي آهي. صدقو وڃانء صدقو وڃانء باقي هي جيڪي ٻوڙ ٿا هارين. اهو ته هاڻي تون پاڻ ڏسين ٿي. اهو ته مان پاڻ ڏسان ٿي. ها پر مان کي اهڙي شاعري ڏي ٻوڙ نه هاريا مان. مان هڪ چوان مان سڄي سنڌ ڇا پوري دنيا ٻڌي ٿي توکي اهڙو سهرو ڏيندم ماسي جو جيئن ٿورو هلندو نه. ها. ته مان ٿو چوان ٿورو دڌڪا هوندا. بس دولن جا دڌڪا هوندا باقي هاڻي جهڙو تون مون کي ايڪسپريشن ٿو ڏي ته دڌڪا هوندا الائي لٺيون لڳنديون مٿي کي. دولن جا دڌڪا هوندا نوٽن جي برسات هوندي. ابا هاڻي مان صدقو وڃانء هاڻي منهنجي دل ٿي چوي دل ته نه ٿي چئي ته وڃان مان پر ڪم ڪار به آهي پوئتي ٻڌي هڪڙو رشتو ڏيکارڻو هاڻي پنهنجي آواز ۾ سامهون ويهي ڪري ڪلام ٻڌاء مون کي هڪڙو. هڪڙو نئون ڪلام ٿو ماسي تنهنجي ٻڌايان جيڪو انشاء الله ٻه ٽن ڏينهن ۾ رليز ٿيندو. ها. اڃا آيو رليز نه ٿيو آهي تنهنجي ئي مان خوشيء ۾ تنهنجي آمد ۾. بس. ڇو ته ماسي به ماء جي برابر هوندي آهي نه. بلڪل بلڪل ها با. ها. چوندا آهن ماء نه ويائي ماسي ويائي ها ڳالهه ساڳي آهي ها. تنهنجي اچڻ جي يار خوشيء ۾. گل ڇٽيان پيو مان گهٽيء ۾، او تنهنجا پير نه ٿين جيئن ميرا، تنهنجا پير نه ٿين جيئن ميرا، ڳايان جمالا، او واوا جمالا، او منهنجو سڄڻ آيو خير سان، او جمالو، واوا آيو خير سان. هو جمالو واوا جمالو. دل خوش ڪري ڇڏيئي الله سائين خوش رکئي آباد رکئي بس الله سائين خوش رکندي مولا گنج ڏيندي الله سائين اهڙا ٻه ٽي بنگلا ٻيا ڏيندي. آمين آمين دعا ڪر دعا ڪر وڏڙي آ دعا ڪر. بس الله سائين توکي خوش رکندو پوء هاڻي مان هلان با. مهرباني ماسي مهرباني.